منی دوست و سنگتاں، کماشاں، منی سینئرزاں، منی واجہاں، منی نزیکیں سنگتاں، منی چکاں، بانکیں گواراں کہ آ اے دیوان ءَ اتکگ ات، وتی قیمتی ئیں گران بہائیں وہد ءَ چہ وہدش کشتا و منی پیمیں بلوچی زبان ءِ یک نزانتکارے، یک نودربرے کہ مرچی شمئے دیما اوشتاتگ ءَ، او اے نوکاپ ءِ محبتیں، مہریں ماسٹر رسول بخش صاحب ءِ، آئی ءِ ٹیم ءِ، بلوچ ویلفیئر سوسائٹی ءِ کہ ما ساہگا نشتگیں نوکاپ ءِ، و آہاں منا اے شرپ بخشاتا۔ گوشنت پارسی ءَ کہ من ہانم کہ من دانم، من وتی جند ءَ زاناں کہ من چیچو آپتاں، من چیچو مزن ءُ کسان آں۔ من زاناں کہ ما بلوچی زبان ہاں، منا پجاروک بلکہ دنیا ءِ توکا پجا کاراں، زاناں، اسٹیج ءِ مردمے آں، بلے من سرپد باں کہ من نہ شاعری ءَ سرپدیں مردمے آں، نہ لبزانک ءَ سرپدیں مردمے آں۔ اے گنوکی تو گوشت کنے، اے محبتے تو گوشت کنے، اے مہرے گوشت کنے۔ ہما استادانی کہ ما ہما استادانی ساہگا رستگیں، آہاں مارا وانینتا، آہاں چہ در برتا۔ و اے جاگہ کہ اے داد منا دئیگ بوتا نوکاپ لبزانکی مجلس ءِ، اے نوکاپ لبزانکی مجلس ءِ وتی مہر انت۔ ایوکا نوکاپ لبزانکی مجلس نہ، بلکیں کراچی ءَ ہر بلوچے نشتا، آ تاکہ مرچی اے وہد ءَ ما ادا اوشتاتگاں، آہانی مہر ہمک گام ءَ، ہمک قدم ءَ، سجہیں دنیا ءَ، بلے کراچی ءَ اسپیشلی نشتگیں بلوچانی آہانی مہر یک پہ یک ءَ منا گون انت۔ من سرپد باں کہ اے داد، اے کہ داد منا رسگ لوٹتگ ءَ، اے داد کہ 10 یا 11می سال کہ دئیگ بوگ ءَ انت، چونکہ من اے ادارہ ءَ بنداتی روچاں چہ گوناں گوں آئی ءِ سنگتی استیں، ہدامرزی راشد رئیس ءِ، ماسٹر رسول بخش ءِ، بازیں انچیں زہگاں کہ منی دیما رستگاں، مزن بوتگاں، چونکہ کامران حیدر منی دیما رستا، ماہر منی دیما رستا، اے ودرو زہگاں کہ استیں، آ ٹائم ءَ گونڈو بوتگاں، من ادارہ ءَ کہ استیں اتکگاں۔ تو بازیں ورنائے استیں کہ آ نوں ماشاءاللہ مزن انت، آ زہگ بوتگاں، ما ہمیدا شتگیں اتکگیں۔ بلے نوکاپ ءِ کہ ہما کرد انت کہ آ مردماناں اے شرف ءَ دئیگا انت، من سرپد باں کہ اے داد منا دئیگ بوتا، اے داد من اے دادا نوکاپ ءَ دئیگ لوٹاں۔ اے داد نوکاپ ءِ گیں، کرزی نوکاپ ءِ جند، چماں چہ گیشتر نوکاپ کرزی کہ آ اے داد ءَ بدئیت۔ آئی ءِ یک سوبے است کہ من پرچہ گپ ءَ جنگا۔ من یک مثالے دیاں کہ من زندگی ءَ چہ باز چیز، من سکیں کسانیں مردمے آں۔ زندگی ءَ چہ سک باز چیز در برتا، وتی کر و کشا چہ باز چیز در برتا، وتی استاد ءَ چہ در برتا، کسترین ءَ چہ در برتا و انگت ءَ در برگا۔ منی میتگ پل آباد انت، باز پدمنتگیں دمگے و ہما میتگا کہ ما ونتا، ہمے زردیں کلر ءِ اسکول بوتگاں، اودا ما ونتا و پدا میٹرک کہ استیں ما 2 سال ءَ پادانی ءَ کہ استیں کورے اے دیم و آ دیما، گھنٹہ ہی، گھنٹہ ہی و نیم راہ پادانی ءَ شتگ و اتکگاں، ہمے اسکول ءَ کہ استیں ما ونتا۔ گڑا وہدے کہ ما یک روچے اتکاں وتی لوگا، گلے بانے ہمے لوگا وپتگاں، آرام کناں، پیپلاستک یک مرگے استیں۔ آ لوگانی دیما کدو بندی، آکے گل بندی۔ بالاچ تو زانئے، اے دگہ سنگت زاننت ئے تقریباً، سرور تو زانئے، مکران ءَ گیشتر بی، شہر ءَ من زاناں نے۔ پیپلاستک گوشنت ئے۔ اے کنٹ ءِ دیما کدو بندی۔ اے سالا کہ اے چکاں، ایکاں پدا دومی سالا اے روت ایں، پدا دومی سالا بعد اے پدا کہ ایشی کدو ءَ کس لوگ ءِ مردم نہ کروجن، ہمے کدو ءَ کہ چکاں۔ آ سالی بارے چی بوتگ ات تو اے کدو آئی ءِ لوگ ءِ کنٹ بدل کنگ لوٹتگ اتاں، بارے چی بوتگ ات تو اے کدو کرتکگ ات۔ ہمے سالا کہ ہمیشانی موسم ایں، گڑا ما وتی لوگا وپتگ ات تو ہمے مرگ پتری لوگا۔ لوگا پتری چکرے چکرے وتی کدو ءَ نہ گندی، بلے پدا آئی گوں مسئلہ اے بی کہ وتی دراہگ ءِ راہ ءَ نہ زان۔ دراہگ ءِ راہ ءَ کہ نہ زان تو آ پریشان بیت تو ما آئی ءَ گندگاں یک ڈولا کہ استے چکرگا۔ من پگر کنگاں کہ من مرگ ءَ چون مدد کت بکناں کہ مرگ راہ ءَ وتی در بگیجی۔ گھنٹہ ہی 45 منٹ ہمے دور نہ مرگ روئی سرا بان مئے مکران ءَ شما دیستگا مزنیں بان ءَ نا، 6 گزی برے 10، 12 گز بان ءَ۔ گڑا اے مرگ چکرا چکرا یا وہدے منی چم چو وابا لگا کہ من گھنٹہ ای صحبا پادانی ءَ رواں، گھنٹہ ای کاہاں چہ وانگا وتی لوگ۔ گڑا مرگ ءِ حالت ءَ ما گندیں کہ مرگ، من چم پچ کنیں، مرگ انگت ءَ چکرگ ءَ ایں، بلے نوں ایشی بال انچش کہ کپگی ایں۔ من اے مرگ ءَ چارگ ءَ آں۔ اے مرگ انگت ءَ چکرگ ءَ، اے دمان ءَ آ دمان ءَ کپی۔ انچو یک وہدے مرگ راہ ءَ گندی دروازگ ءَ، انچو درکے رو۔ اے قصہ منی دماغ ءَ، ما آ وہدی کہ استیں انڈر میٹرک بوتگاں، نویں کلاس ءَ، نائنتھ ءَ وانگ ءَ بوتگاں، اے مرچی منی مجگا ایں۔ ہما زمانگ ءَ ما ہمے قصہ ماہتاک سوگات ءَ نبشتہ کتا، سوگات ءِ ریکارڈ ءَ استیں کہ ہما دمان ما نائنتھ ءَ وانگ ءَ بوتگاں، ہمے قصہ نبشتہ کتا، سوگات ءَ چاپ بوتا۔ پدا کہ ما اے نوکاپ ءَ کہ استیں، اے ما مثال ءِ دئیگ ءِ سوب اش ات کہ ما داتگ ات کہ نوکاپ ءَ کہ ما وہدے کائیں ادا، یک دمکے، اے میتگ ءِ مردم درست گیشتر ما پجا آورتگاں، سروکیں مردم کلڑی ءَ چہ بگر تا ادا ما پجا آورتگاں، وہدے کہ لڈ ءُ بار بوتا، مئے کماش بوتگاں، مئے واجہ بوتگاں، پاکستان بلوچ انجمن بوتا، اودا چہ لڈ ءُ بار بوتا۔ ادا پدا مردم اتکگاں، بازیں مردم منی گوما چونائی ءَ یک روحانی رشتہ ای تو گوشے یا ہماہنگی گوشے یا دوستی گوشے کہ مردمانی گوما منی یک مہرے محبتے ہر وہدا برجا بوتا۔ و ہمے مہر شنا منا داتا۔ وہدے کہ ما ادا اتکگیں، آ زمانگا ادا پاد پیشانی سرا انچو کہ استیں نشتگیں پروگرام بوتا، مرچی چہ 20 سال، 25 سال پیسر۔ ہر وہدا من جیڑتگ کہ اے مردم ادا، اے ہما مرگ ءِ وڑا، ہما مرگ کہ من دیستا، اے مرگ ءِ وڑا راہے شوہازگ ءِ جہدا ہاں، اے راہ کدی در کیت انت؟ و منی گمان ءَ نہ بوتگ کہ نوکاپ ءِ وڑیں بلڈنگے، وڑیں جاگہے بی ادا ما شما نندیں۔ بلے اے جہد مسلسل، اے سفر کہ استیں منی دیما بوان، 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 من گنداں گونڈو منی دیما رداں، ایشی توکا باکسر ودی بی، فٹبالر ودی بی، ایجوکیشنسٹ ودی بی، صحافی ماہر وڑیں صحافی ودی بی، ماہر ہمراز دا نہیں ننو۔ صحافی ودی بی، کامران حیدر وڑیں کہ استیں نبشتہ کار، جوانیں شاعر ودی بی، دگہ زہگاں گونڈواں چچو کہ استیں نبشتہ کنگاں، زند جدا جدائیں پڑاں کہ استیں مئے مردماں گندگاں کہ آ جتا جتا وتی کہ استیں خدماتاں سرانجام دیگاں۔ و وتی میتگ ءِ واسطہ کہ استیں اے ادارہ کہ استیں وتی میتگ ءِ واسطہ آہانی سماجی مسائل و مشکلاتاں زورگ ءِ ہواری ءَ آ کہ استیں لٹریری معاملاتاں کہ استیں ردوم دیگاں و بازیں ورنائی ءَ ادا چہ منی چمانی دیما ردوم زرتا و شریں لٹریچر تخلیق کنگا آں۔ چونکہ مرچی باندا آ زمانگ کہ من نبشتہ کتا، کراچی ءِ کہ من گپا کناں، تو میگزینانی، رسالہانی بلاہیں یک کمکی مددے بوتا۔ چونکہ ادا من زاناں بازیں نبشتہ کار استاں کہ آ ظاہر نہ بوگاں، سوشل میڈیا زمانگے، سوشل میڈیا یک بلاہیں دنزے، یک بلاہیں جنگلے، اودا مردم ظاہر نہ باں۔ ما کہ کراچی ءَ وھدے اتکگیں تو کراچی ءِ مہر ءِ کہ ما گپ جت کہ ما ادا چہ دربرگ ءِ باز موقع رستہ، یکے استاد عبدالستار بلوچ ءِ کلب کہ اودا ما کہ استیں موسیقی ءِ گوشدارگ ءِ موقع رستہ۔ کراچی ءِ ادا پروگرام عبدالواحد کامریڈ، واجہ غلام رسول کلمتی کہ استیں لبزانک ءَ چلائینگ ءَ ہاں۔ ایشاں چہ پیشتر کہ ما کایاں ادا کہ استیں گلی نمبر 5 نوالینا مولانا خیر محمد ندوی سوگات ءِ دفتر۔ ما وتی ہمے پرشتگیں چیز راتگیں، یعنی مہر بوتگاں، واجہ خیر محمد ندوی ءَ مئے شعراناں چاپ کتا، نبشتانکاں چاپ کتا، لبزانک ءَ واجہ غلام رسول کلمتی و واجہ غلام فاروق ءَ آناں مئے پرشتگیں شعر و نبشتانک چاپ کتگاں، شنگ کتگاں، ہما وڑا ہرچی کہ بوتگاں، آ مردمانی دیما اتکگاں، یک سکینی بوتا و آ بوانی اسٹیج پروگرام، سنگت، مردم، رحمان آزگ ءِ وڑیں سنگت، عقیل امام ءِ وڑیں سنگت، رحیم مہر ءِ وڑیں سنگت، علی حسن ءِ وڑیں، حسن علی حسن ءِ وڑیں سنگت، ظفر علی ظفر ءِ وڑیں استادیں مردم کہ مارا ادا دست کپتگاں، لالا لال بخش رند ءِ وڑیں مردم، لالا فقیر محمد ءِ وڑیں مردم، واجہ اختر بہادر ءِ وڑیں مردم، واجہ عیسیٰ بلوچ ءِ وڑیں مردم کہ اے مردماں چہ ہر وہدا مارا سکگ ءِ موقع رستہ و ما اے مردماں چہ ہر وہدا سکتا و در برتا و ہنگتا در بران۔ مطلب ذاتی زندگی ءِ ہم کہ استیں بازیں معاملات و مشکل بوتگاں، منی بازیں سنگت، منی دوست، منی گوما ہمکوپگ ہر وہدا اوشتاتگاں۔ من وتی قصہ کو کہ من بلاہیں مردمے نہ، یا مردمے کہ آ وتی میتگا چہ پادانی ءَ کہ استیں روت دگہ علاقہ یا وانگا رو، گڑا آئی ءِ کہ استیں معاشی زند، آئی ءِ ذاتی زندگی چی چہ وڑا گوزی۔ مطلب یک مردمے گوشی آؤ کہ آپ فجیرو ءَ سوار بوتا یا ہائی فائی گاڑی ءَ سوار بی وانگا روتے، نہ، ما پادانی پیدلیں مردمے ہوں، انگتا پیدلیں مردمے ہاں۔ بلے ہمے مہر ءَ، ہمے محبت ءَ کہ استیں، جمیل امام منی دیما نشتہ، جمیل امام منی ہمگنگلیں مہروانیں سنگتے، دوستی، سجیں سفر ءِ توکا جمیل امام ءِ وڑیں سنگت ہم گون بوتگاں کہ مئے لٹریری ادبی سفر بوتگاں۔ ما واجہ، منی بانکیں گوہار ءَ چکا پیسرا گپ جت کہ ما مردمان سکین داتا، ما نزاناں ما چچو سکین داتا یا نہ داتا۔ ما نزانیں، سکین ہما مردم داں کہ آ زان۔ لاشعوری صورت ءَ بوت کن، بلے بوت کن کہ ہمے درد کہ ما وت ہمے سفر ءَ گوستگاں کہ منا ہمے شوق حب بوتگ کہ من بیسک بواناں، بلوچی ءَ گپ بجناں، منی توار بلوچی ءَ دنیا ءِ اے کنڈ ءَ آ کنڈ ءَ برو سر بہ بی، اے واہگ من داشتہ، منی واہگ پورا بوتہ۔ ریڈیو ءِ صورت ءَ، ٹی وی ءِ صورت ءَ، اسٹیج ءِ صورت ءَ، بلے ہرچ کارے کہ من سرپد باں کہ من شو باز وہد نہ زوراں، بہ بخش کہ من باز دراج لگاں، من وتی ایکسپیرینس ءَ شیئر کنگاں کہ مئے چک، مئے زہگ مارا چی ایکسپیکٹ کناں کہ ما باز رندا اے گوشاں کہ اے مزنیں شاعرے، مزنیں نامے، نام انچو رسی، یا شہرت ءِ واسطہ زر خرچ کنگ لوٹی، یا نام ءِ آرگ ءِ واسطہ زر، ہچ زر ہچ نہ لوٹی، ہچ ضرورت نہیں۔ آئی ءِ ضرورت ہے تئی محنت ءِ، دومی مخلص بوگ ءِ اور دومی تما دارگ ءِ نہ کہ ما اے کارا کناں، منی شعر کتاب ءَ چاپ بی، من مشہور باں، من نامدار باں، من فلاں منسٹر ءِ گوما فوٹو ءَ کشاں، چار مردم منا پجا کاری، من فلاں اسٹیج ءِ سر رواں ننداں، منا چار مردم پجا کاری۔ نہ، ای واہگ نہ۔ تئی واہگ ایش کہ من ادا اوشتاتگ، من بلوچی ءَ ریپرزینٹ، وتی زبان ءَ ریپرزینٹ کنگا، منی موجودگی، اگاں من دگہ زہمے جنگا نیاں، بلے چار مردم منی زبان ءَ گوشداری، منی واسطہ کہ استیں مزنیں پہرے گپے کہ من وتی زبان ءَ گپ جنگا، من وتی زبان دوست بی۔ ای واہگ بوگ لوٹی، ای مہر بوگ لوٹی، گڑا من تو وتی زبان ءَ دیمرئی دات کت کنیں۔ من تو وتی ہما آرٹ و فن ءِ کجام پڑا کہ استیں، یک سیادی، یک تعلقداری استیں۔ اگاں من تو شاعری کنگا یاں، شاعری تو کجام تہر ءِ شاعری کنگا ئے تاکہ تو یک برے تئی توکا ہما سیلف سیٹسفیکشن مہ بی، ہما کہ است تئی، تو انر تئی ہما کہ چیز است کہ آہاں تو تسلی دات کت مہ کنے، تو وتی درانگازی ءَ ہچبر کت نہ کنے۔ تئی ایکسپریشنز کہ است استا، انر ایکسپریشنز استا یا ڈنی استا، تو آہاں کہ است درانگاز کت نہ کنے، تاکہ تو وت مطمئن مہ بے و تو آئرا مخلصی ءِ گوما درانگاز مہ کنے۔ یک آرٹسٹے بہ بی، ادا لہتے وہدا سالا ما رواں اتکگا دیستگاں، مئے بانکیں چکاں، گوہاراں ما اشان دیستا، اشانی شوق ہمینچو یقین بزاں منا کہ استیں سکین رستا ہمے زاگاں چی اسکیچ جوڑ کنگے، ایشاں کہ استیں اسکیچ جوڑ کناں، آرٹ ءَ کہ استیں ایشانی ہمگرنچی ایں، شاعری ہم کناں، نبشتانک ہم نویساں۔ اے و خوش قسمتاں کہ ایشاں وتا پلیٹ فارمے استیں، اے وڑیں یک جاگہے، یک پلیٹ فارمے استیں کہ ایشی سرا باز کار بوت کن، باز کار کت کنگاں و کنگاں اے کارا۔ بازیں جاگہا مئے کرا بلوچستان ءَ، کراچی ءِ جند ءِ توکا، کراچی ءَ گوشنت کہ 40 لکھ یا 30 لکھ ءَ برز آبادی ایں، بلے ترا چشیں باز کم چشیں جاگہے انوائرمنٹے رسی کہ ادا سجہیں میتگ ءِ چک، جنکو، بچک یک جاگہ بہ باں، یک فیملی کہ است انوائرمنٹے بہ بی، اودا وانگ ءِ، اودا زانگ ءِ یک بلاہیں ماحولے کہ است جوڑ بہ بی۔ باقی من اگاں شاعری ءَ ابید ڈکشنری نبشتہ کتا، واجہ کلمتی صاحب ءَ گوشت، من ہچبر اے گپا اے نہ گوشتہ کہ من زبان زانتے آں، من ماہر لسانیاتے آں، من ڈکشنری سر کار کناں یا من ڈکشنری نبشتہ کناں، من زبان ءَ زاناں۔ اناں، من شمارا گوشت کہ من زبان ءَ بالکل سرپد نہ آں، نہ من کہ استیں لنگوسٹکس ءِ اے معاملات ءَ وغیرہ سرپد آں۔ نیت ہمے بوتگ کہ من اے اگاں چار لبزاں یک جاگہ کناں، باندا اگاں منی گونڈوے، منی چکے ہمے کتاب ءَ دستا کن، منی باندا دگہ زہگے ءَ فائدہ بی، باندا اگاں ما زندگ بوتاں، منی نماسگے ءَ فائدہ بی ہمے چیزا۔ یا اگاں من کہ استیں لہتے دگہ کاراں کہ آ ما زرتگاں کہ آنی سرا کار کنگاں کہ شاعری ءِ اسٹرکچر، آئی ءِ ہسٹری، عربک ہسٹری ءَ بگر تا آئی ءِ سفر ءَ تا پرشین، پدا بیا بلوچی ءَ، ہمے زوت ءَ چاپ بی، جمیل صاحب کہ استیں آئی ءَ چارگزار کنگ ءَ، تقریباً اے 800 یا 750 تاکدیم ءِ کتابے کہ آ شاعری ءَ ڈسکرائب کن، آئی ءِ ہسٹری ءَ، آئی ءِ کہ استیں تہراں ءَ بازیں چیزاں۔ ایشی ہم اے مقصد نہ انت کہ من شاعری ءِ سرپدیں مردمے آں و شاعری ءِ کہ استیں عروض ءَ، شاعری ءِ معاملاتاں، آ دگہ چیزاں سرپد آں۔ من سوچو گوشت کہ یک تو گنوکی یا تو گوشت کنے کہ ہما محبت شمے داتگیں محبت کہ کئی شاعرے کہ لوٹا رہا ہوں میں، بارے چیاں تو منا داتگاں، پدا ما شمارا دئیگا، واتر کنگا۔ اے ہمے مہر محبت کہ ما کم از کم یار ما اے سوسائٹی ءَ نشتگیں، ما اگاں دگہ زہمے جت نہ کنیں، دگہ کارے کت نہ کنیں، بلے وتی کنٹریبیوشن ءَ، وتی حصہ ءَ، وتی بہر ءَ کسانیں کسانیں جاگہے ءَ ہور و بکنیں، آئی ءِ توکا اے چیزا مردم مکن کہ من اے کارا چہ منی قد مزن بی، من برز با، نہ، اے کار نہ۔ باقی منی یلا، من و ہرچی کہ گپے جنگی ات، اے واجہاں منتوار کہ رحمان ساگر ءَ منی شاعری ءِ سرا گپ جت۔ من نزاناں کہ منی شاعری ءِ توکا اے چیز ہست یا نیست، بلے مرچی من سما بوت کہ واجہ میر ساگر رحمان ءَ کہ استیں جوانیں وڑے ءَ بلکیں ڈیپتھ ءَ کہ استیں لہتے چیزاناں دیما آورت و آئی ءِ سرا کہ استیں ہبر کت۔ منا باز دلی وشی بوت۔ واجہ غلام رسول کلمتی صاحب چونکہ مئے استاد ایں، آئی ءِ کنٹریبیوشن استاں۔ من گو کہ لبزانک ءِ زمانگ ءَ اے واجہ ہر روچ ملیر ءَ چہ لیاری ءَ اتکا و مئے پیمیں پرشتگیں شعر کہ است ایشی کمپوز کتگاں و پدا لبزانک ءِ دروشم ءَ چھاپ بوتگاں، آئی ءَ بلکہ باز رندا وت اصلاح کتگاں گوں۔ و یا وہدے اے دفتر ادا کہ بدل بوتاں، برے کہ استیں گلی مارائیں دفتر، برے کہ استیں ریڈیو پاکستان ءِ کشا یا وہدے دفتر ہمودا بلڈنگ ءِ توکا، اے واجہ ملیر ءَ چہ کہ استیں وتی بائیک ءِ سرا یا بس ءِ سرا کہ استیں اتکا۔ اے منا اے داد ءِ دئیگ ءِ یکے اے بوت کت کنت کہ ما شما اے سکین ءَ بزوریں کہ اے وڑیں مردم استاں کہ مئے سوسائٹی ءِ توکا کار کنگا آں، ما اے مردماناں بے کمار مہ کنیں۔ من نہ، مئے پیمیں مردم نہ، مارا چہ سک باز انچیں مردم است اے شہر ءِ توکا کہ ظفر کریم وڑیں مردم، ہدامرزی مئے واجہ غنی نقش وڑیں مردم کہ ایشانی قربانی، مولانا خیر محمد ندوی صاحب وڑیں مردم، دگہ بازیں ہمینچو مردم استاں، زندگیں مردم استاں، است و حیاتیں ورناہانی توکا، نوجوانانی توکا استاں، ما وتی مردمان بے کمار مکنیں، ما آناں شرپ بدییں ہمے وڑا، تاکہ ما وتی کسترین ءَ سکین ءَ دات کت کنیں کہ مارا وتی زبان دوست انت۔ منت وار۔